شیخ صاحب، دگہ سوال اش انت کہ آذان اصلاً حدیث ءَ چہ کوان ثابت انت اور بعض ملکاں، خلیجانی بعض ملکاں ہستیں کہ خاص طور پر اے ملکاں کہ الصلاۃ خیر من النوم پجر نہ گوشاں، اور دومی آذان اور اقامت درمیان فرق چی ہے؟ اول ما بزانیں آذان، اذان الفاظ و مشہور و معلوم کہ ہر مسلمان اش زان، ہمشہ کہ ہر مسیت تا روچے پنچ ٹیما بانگ دیگ بوگا ایں۔ جی۔ اذان اصل مقصد ہمشیں، آئی معنی و مفہوم ہمشیں کہ اعلان بوگا ایں پہ نماز وہدا کہ ہما گوں الفاظ مخصوصیں کہ مردمش ادا کن۔ جی۔ اقامت بانگ الفاظ یکیناں، بلے ہما الفاظاں کہ یک برے مردم ادا بکن یا دو برا۔ بانگ مقصد ہمشیں کہ ہما مردم مسیتا نہیں، ڈنائیں، آ سرپد بہ بی کہ نوں نماز وقت قریب انت تو نماز بی۔ جی۔ اقامت معنی و مقصد ہمشیں ہما مسیت تہ مردم بزن کہ جماعت اوشتگائیں تاکہ پہ جماعت اوشتگ واسطہ تیار بہ بی۔ جی۔ اصل بانگ، من بانگ و اقامت درمیان اصل فرق ہمشیں۔ جی۔ بانگ پہ درستیں مردمانی حال دیگ واسطہ ایں، ڈنے و مسیت ء تاکہ بزاناں نماز ء وہد داخل ایں۔ اقامت ہما مسیت ء مردم تاکہ بزاناں جماعت اوشتگائیں، پادائیں تو تیار بباں۔ جی۔ البتہ دومی الصلاۃ خیر من النوم گوشگ فجر ء بانگ ء سنت ایں۔ حدیث ہستیں کہ انس رضی اللہ عنہ بیان فرمائنی، من السنة اذا قال المؤذن في اذان الفجر حي على الصلاة، قال حي على الفلاح، قال الصلاة خير من النوم مرتين۔ کہ سنت ہمشیں فجر بانگا چہ حي على الفلاح بعد دو رندا الصلاة خير من النوم گوشگ بہ بی۔ امام دارقطنی ء، ابن خزیمہ ء، بیہقی ء حدیث آورتا، صحیح ایں۔ اور ہمیں وڑا ابی محذورہ بیان فرمانی وقتے کہ آئی بانگ دا، گڑا آئی گو الصلاة خیر من النوم۔ اے حدیث امام ابو داؤد ء ذکر کتا، امام البانی صحیح کتا۔ ہمیں وڑا ابی محذورہ رضی اللہ عنہ گوشی وقتے کہ من بانگ دا پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ فجر ء، گڑا من چہ حی علی الفلاح بعد گو الصلاة خیر من النوم، الصلاة خیر من النوم، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ چدا معلوم بو فجر بانگ تہا الصلاة خیر من النوم گوشگ سنت ایں۔ البتہ اگاں یک مردم یا بانگ تہا نہ گو، پرچہ گناہگار نہ بی، پرچہ واجب نہ ایں۔ جی۔ ہما ٹیما کہ بانگ فرض کنگ بو، ہما صحابی عبداللہ بن زید کہ ہما بانگ واب تہا دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما ذکر کو، آ بانگ تہا الصلاة خیر من النوم لفظ مان نہ اتاں۔ جی۔ یعنی اگر یک مردم یا گوشت آیا ثواب رسی، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنتیں، باید کہ مردم بگوشی، بلے اگر یک مردم یا بانگ تہا نہ گو فجرے گا، آ گناہگار نہ ایں۔